گرماگی بیگاہے، من ہاسٹل ءَ وتی کوٹی ءَ ایوک آں۔ کتاب منی دیما ایں، وتی منا وانگایاں، بلے ہیال ساعت و دمان ٹگلی۔ دو روچ بی کہ منی سنگتے گاڑی ءَ دام کتا کشتا۔ ہماہیں کہ سنگت مرتا، من یک پیما ہمے ہیالاناں کہ زندگی چیے، پرچا دمانا ہلی، زند ءِ منزل مدام مرگیں پرچا۔ من ڈاکٹری وانگایاں، ایم بی بی ایس ءِ گڈی سالایاں۔ انسان ءِ زند، آئی ءِ زندگیں جان ءِ راہ و رہبند و آئی ءِ ناجوڑیانی بابت ءَ بازیں کتابے ونتا۔ چہ استاداں بازیں گپ و ترانے اشکتا، وت ہم ہیال کتا، بلے انگت زند ءِ بابت ءَ منی جست بے پسو آں۔ اے جاور برے برے منا دلپروش کن۔ دل گوشی بل اے ڈاکٹری ءَ، زند ءَ مرگ ہر پیم پریں۔ مپتا وتی چمانی ایردگاں پرچا ریچے؟ سوچ اے کتاب و درمانانی دنیا ءَ۔ برو جنگل و گیابانی ءَ۔ مستیں کوش ءَ لڈوکیں درچکانی ساہگ ءَ بنند و آہانی ژام ژام ءَ گوشدار۔ بکش امروز ءِ وشیں کوش۔ ماہکانیں شپاں برزیں کوہی ءِ ٹل ءَ بنند و ماہ ءَ بچار۔ بگرد، سیل کن، پرے جنگل، پرا کوہستان۔ زند ءِ چاریں روچاں چہ دنیائی گم و گرٹیاں دیر، دلسریں ابرم ءِ ہمساہگی ءَ گوازین۔ منی چم الماری ءَ جتگیں اسٹیکر ءِ نیمگ ءَ رواں۔ زردیں کاگد ءِ سرا گوں سہریں لبزاں نبشتہ ایں، Don't take life too seriously, it isn't permanent. منی کوٹی ءَ دگہ ہچ عکس، سالدار یا دگہ ہچی لگوک نہ ایں۔ بس ہمے یکیں اسٹیکر ایں کہ من چہ بازار ءَ یک روچے آورت جا۔ اے منی دلپسندیں گشتناں یکے۔ من ہمے گشتن ءِ پدا زند ءَ گوں بے پکری ءَ گوازینگ لوٹاں۔ گرانیں توارے منی گوشاں کپانیں۔ گوشے جمپر گرندگائیں یا بالی گرابے گوزگائیں۔ من پردہ ءَ کنزیناں و دریگ ءَ ڈن چاراں۔ ڈن ءَ ہوریں۔ منی کوٹی سربری طبقائیں۔ چہ دریگ ءَ دیر دیریں ندارگ گندگ باں۔ ہاسٹل نزیکیں کور، کور ءَ آ دستیں ملک و ڈگار، بان و ماڑی، دیر برزیں کوہ مردار و پدا آزمان۔ بلے انی اے ندارگ کپی ایں، ہور ءَ آزمان و کوہ اندیم کتگاں۔ ہور ترند بیانیں، آ دو مردماں ہور ءَ گپتگاں۔ تچاناں دیم پہ درچکے ءَ روگایاں کہ آئی چیرا پسے پیسرا اوشتاتا۔ گندے درچکاں پہ نوان و پناہ ءَ بدچاں، گڑا لیب بی، بلے اے نتچاں۔ گرم بی یا گوہار، گوات بی یا ہور، گوریچ بی یا لیوار، تپر بی یا ہرگ، اے اوشتاتگاں۔ مراں یا زندگ باں، بلے نتچاں۔ اشانی ہم زندے۔ دریگتیں من درچکے بیتیناں، کم چہ کم منی تہا مرگ ءِ دیما اوشتگ ءِ ہمت و بیتگاں۔ یکے دروازگ ءَ پجاروکیں وڑے ءَ ٹکی۔ من گوشاں بیا و آ پتری۔ اے کنٹین ءِ نوکریں کہ آپ و چاہ ءِ جست ءَ اتکا۔ ڈاکٹر صاحب، چاہ بیاراں؟ آ جست کن۔ من سرا پہ ہئو سریناں و آ درکے۔ اے ہم مردمے، زند ءِ باروا اشی ہم ہیالے ہست۔ وڑ وڑیں گپ دل ءَ کاری۔ نزاناں چشیں موسم ءَ ہم منی وڑا زند ءِ مرگ ءِ ہیالانی یا چو درچک ءَ چشیں چیزاں بے حاجتیں۔ ساہتکی ءَ رند آ گوں چاہ ءَ کئے۔ سنگت، من چاہ ءَ دزگراں گوشاں۔ ہاں جی، ادا کرشی سرا بنند، من چہ تو جستے کناں۔ آ نندی۔ انی اے موسم ءَ کہ ہور گوارانی، گروک چیلک ورانی، جمبر گرندانی، دراہیں ڈن و ڈگار آپیں، اے وڑیں وہداں تئی دل ءَ چونیں ہیال کئیت؟ منی جست ءَ آ حیرانیں۔ گوشے ما انچیں گپے جتا کہ ایوکا گونڈواں یا گنوکاں براہی۔ آ منی گپ ءَ سرپد بیگ ءِ جہدائیں و من پشوماناں کہ پرچا اے جست کو۔ کمے ہیال کنگ ءَ رند آ گوشی، من گوشاں ہور مہ بی۔ چیا؟ نی ما حیراناں۔ اگاں ہور بس مکاں، منی ہاک و گلی لوگ کپیت۔ من آئی ءَ چاراں۔ و پدا منی چم اسٹیکر ءَ رواں۔ بلے من ہچ نہ گوشاں۔ دانکہ چاہ ءَ ہلیناں۔ دیریں کہ کنٹین ءِ نوکرا چاہ ءِ ہالیگیں کوپ زرتا چہ کوٹی ءَ در اتکا۔ ڈن ءَ انگہ ہوریں، گرند و گروکیں۔ درچک ءِ باہوٹ انگہ اوشتاتگاں و اسٹیکر، اسٹیکر ءِ درتگیں ٹکر گچدان ءِ تہا کپتگاں۔